في جنات يتساءلون۔ آ باگان بنت جست کناں، عن المجرمين، چا مجرماں یعنی گناہگاراں۔ ما سلككم في سقر، شمارا چی چیزا جہنما سر کتا؟ قالوا لم نك من المصلين، آ گوشنت ما چا نماز وانوکاں نہ اتیں۔ ولم نك نطعم المسكين، و ما بیوس ورگ نہ داتاں۔ وكنا نخوض مع الخائضين، و ما گوں بحث کنوکاں بحث کت۔ وكنا نكذب بيوم الدين، و ما انصاف روچ دروگ بند کت۔ حتى أتانا اليقين، دانکہ موت پہ ما اتک و سر بیت۔